بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ تعالیٰ کی رحمت، کرم، فضل و شکر دے نال اڄ دا ولاگ کریندے پئے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، بعد شروع کریندے ہیں ویڈیو۔ تے ویڈیو کوں لائک we ضرور کیتا کرو تے بیل آئیکن کوں پریس کر گھنو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تائیں آسانی تائیں پہنچ سکے۔ بہت شکریہ۔ ہݨ کریندے پئے ویڈیو شروع۔ گو فار گاں۔ ساݙے گھر ہک نویں چیز کھڑی ہوئی ہے، تہاکوں ݙکھلیندے ہیں تے ہے کہیں دی، او وی ݙسیندے ہیں۔ تے ویڈیو، چینل کوں سبسکرائب ضرور کیتا کرو۔ اے نویں چیز ݙیہدے پئے۔ اے لکھیا کھڑے مہران۔ اتھاں پٹھے نمبر ݙسدن۔ ݙیہدے پئے۔ رات سو ݙکھنا۔ ݙیکھو۔ آسمانی رنگ ہے، آسمانی کلر۔ اے کار دی چابی ہے۔ تہاکوں اندروں دا ماحول ݙکھلیندے ہیں۔ اپݨی نہیں پر اے کار ہے۔ تیݙا ناں کیا ہے؟ ہاں؟ احمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ، ٻکری کرے، ٻکری کرے۔ ݙیہدے پئے اندروں دا ماحول۔ چلاؤں ہے۔ بوتل بچی پئی ہے۔ پیتی جو حسین نے بچا رکھی۔ اے ٹی وی ہے۔ ایندے اے سی میسی ہر شے ہے۔ اے بھلا پتہ کیا ہے۔ بارہ دا نہیں آندا باقی۔ ݙیہدے پئے ماحول۔ ہݨ ݙساں نکر وے۔ ہٹا، ہٹا۔ کار دا تالا ہݨ ݙیکھ ݙیسے، تہاکوں ہݨ ݙسینداں کہیں دی کار ہے۔ آ وے تھمبے۔ اے ہݨ آیا ودے سیلاب۔ ٻئے سنگتی دے، وݙیرے دے سنگتی انہاں دی کار ہے۔ او اتلو اتھاں کھڑا ڳن۔ تہاکوں سیلاب دی ویڈیو ݙکھلیسوں ٻہوں جلدی۔ ات واسطے اتھاں کھڑا ڳن۔ میں دوستاں نال شیئر کر چھوڑوں۔ میں امید کراں تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اچھی لڳی ہے تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرائے۔ ول ملسوں نویں ویڈیو تے۔ او تاں تائیں ݙیو ساکوں اجازت، اپݨا خیال رکھائے۔